دروت و درہبات۔ مروچی 21 دسمبر ایں۔ گوستگیں سال ءَ 21 دسمبر ءَ بلوچ راجی راہشون بانک کریمہ ماں کینیڈا ءَ شہید کنگ بیتگ۔ بلوچ راجی راہشون شہید بانک کریمہ کینیڈا ءَ شہید کنگ ءَ پد آئی پاکیں کنٹ ماں یک کئورے ءَ چگل دئیگ بیت۔ و اے کار بلوچ ءِ ہما بدواہیں دژمناں کتہ کہ چد و پیسرتر و دنیگت ہم آ بلوچ سرڈگار ءَ بلوچ ءِ ہرچ ہما زانتکار و سوگہیں مردم ءَ، ہرچ ہما راہشون ءَ کہ آ اے سرپد بیت کہ آ چیردست انت و آ وتی اگبالانی لوٹ ءَ کنت، وتی زندگی ءِ لوٹ ءَ کنت، آ بلوچ ءِ وتواکی، وشحالی و آسیدگیں زندمان ءِ لوٹ ءَ کنت، آ گار کنگ بیتہ، آ بیگواہ کنگ بیتہ، آ نشانگ کنگ و شہید کنگ بیتہ۔ اے یک مزنیں درچے کہ سک دیریں برجاہ انت۔ پیسرا کمے کمتر بیتہ و نی روچ پہ روچ اے زور، اے زوراکی گیشتر بیان انت۔ و بلوچ ءِ لوٹ ہما لوٹاں کہ جہان اے لوٹاں راست منیت۔ ہچ چشیں سرپدی ئیں سوگہیں مردمے نیست کہ آ بگوشیت کہ بلوچ ءِ لوٹ آ ناراہیں لوٹاں، آ شریں لوٹ نہ آں۔ پاکستان کہ ہمے گپ ءَ جنت کہ گوں اے مردماں توپک چست کتا، اے مردم ناشرکاری کنگا انت۔ کجا ناشرکاری کنگا انت؟ کئی بگیری ءَ ناشرکاری کنگا انت؟ اے گپ ءِ جند تچک نہ انت و اے گپ ءَ پاکستان دنیا ءِ ہچ آمیدگس ءَ منارینت نہ کنت، ہچ کسی دیم ءَ گوں منانک اے گپ ءَ جت نہ کنت۔ بلے گیشتر مردم کہ پاکستانی لشکر ءَ جتگ انت، ہما مردم بیتگ انت کہ آیاں توپک بڈ ءَ نہ بیتگ۔ گار و بیگواہیں مردمانی تہا گیشتریں بار ہما مردمانیگ انت کہ آیاں وتی زندگی ءَ بہ توپک بڈ ءَ نہ کتگ، بلکیں آ ہما زانتکار و سرپدی ئیں مردم بیتگ انت کہ آیاں وتی راج ءَ اے آگاہی داتگ، اے سرپدی داتگ کہ ما پاکستان ءِ چیردستیں، ما مردمیں، مارا وتارا وتی سرزمین ءِ سرا واک بہ بیت زندگی کنگ ءِ، ما آجو بہ بیں کہ ما کجام رنگ ءَ زندگی کنگ لوٹیں، ہما رنگ ءَ ما زندگی بہ کنیں۔ مئے چاگرد، مئے دودمان، مئے دود و ربیدگ، اے اشانی اے بہ ماننت، ماندگار بہ بینت و اے ردوم بہ کننت، اے دیما برونت۔ نوکیں دور و باریگ ءِ حسابا، انچوش کہ دنیا دیما روگا انت، ہمے وڑا بلوچ ہم دیما جنزان بہ کنت، دیما بروت۔ چہ ہمے مردمانی تہا بانک کریمہ سریں سرپ ءِ مردم بیتگ۔ مئے اے کاروان ءِ تہا، بلوچ راجی زرمبشت ءِ کاروان ءِ تہا، بی ایس او آزاد، بلوچ نیشنل موومنٹ، بی آر پی و آ دگہ کہ آزادی پسندیں گل ہست انت، بلوچ سرمچار، بازینے شہید بیتگ، بازینے زندگ انت، تنیگت دیمونی دئیگا انت و باز ہما مردم بیتگ انت کہ وہدے زرمبشت ءَ چارتگ، زرمبشت ءِ سریں مردماں چارتگ کہ مئے مردم پاکستان ءِ واکداری ءِ تہا، زور گپتگیں بلوچستان ءِ تہا، ہما ہرچی کہ درا بیتگ انت، آیاں پر ایمنیں سیاست کتگ، پر ایمنیں سیاست کتگ۔ اے گپ ءِ سرا من زور دیاں، ایشی ءَ مردم سرپد بہ بی کہ بی ایس او آزاد یک پر ایمنیں سیاسی نودربر گلے و بلوچ نیشنل موومنٹ یک پر ایمنیں سیاسی گلے، بی آر پی یک پر ایمنیں سیاسی گلے۔ اشانی کہ ہما باسک انت، آ مروچی ہم پر ایمن انت۔ اشانی باسکاں نہ توپک بڈا کتگ، نہ توپک بڈا کننت، پر ایمن انت۔ جمہوری مردماں، بلے پاکستان ءِ جمہوریت ءَ نہ مناں۔ پارلیمانی سیاستے کہ پاکستان ءَ بئیگ ءَ انت یا پاکستان لوٹیت کہ اے پارلیمانی سیاست ءِ تہا بلوچ ہم ایوار بہ بیت و ہمے سیاست ءَ بکنت، اے سیاست ءِ منوک نہ آں، بلے جمہوریت ءَ ہم مننت، دنیا ءِ تہا پارلیمانی سیاست کہ بئیگا انت، آئی ءِ ہم منوگر انت و ہمے سرپد بینت کہ پارلیمانی سیاست یک شریں رہبندے پہ یک ریاستی ءَ، پہ یک ڈیہی ءَ۔ بلے ناں کہ پاکستان ءِ زوراکی ءِ منوگر انت، ناں کہ پاکستان ءِ بالادستی ءِ منوک انت کہ آ یک وتواک و آزادیں ڈیہے کہ بلوچ سرڈگار آ آزاد بیتہ، آیانی آزادی پلتگ، نی بلوچ ءَ چہ بلوچ ءَ ہمے لوٹ ءَ کناں کہ شما مئے واجہی ءَ بہ منت و مئے چیردستی ءَ زندگی بگوازینت و اوپارگ مہ کنت، ہچ مہ گوشت۔ وتی سیاسی اگبالانی لوٹ ءَ مہ کنت۔ کسے کہ اے سیاسی اگبالانی لوٹ ءَ کنت، آ پنجابی ءِ چمانی کنٹگ جوڑ بیت، پنجابی آئی ءَ وتی دشمن لیکیت و آئی ءَ کشیت و گار و بیگواہ کنت۔ ہزارانی کچ ءَ ہمے سیاسی مردم، ہمے نودربر، ہمے پگر ءِ داروکیں آدگہ تک و زندگی ءِ تک و پہناتانی مردم، استاد، دانشمند، اے گیشتر، پرچا کہ ہما مردم گیشتر زانت پاکستانی پنجابی آئی ءَ لونڈو ہمے سرپد بیت کہ منی مستریں دشمن انت۔ بلوچ ءِ چہ درساں مستریں زانتکاریں مردم آ پاکستانی فوج ءِ، پاکستانی لشکر ءِ چہ درساں مستریں دشمن انت۔ پرچا کہ آ بلوچ ءِ سیتانی لوٹ ءَ کنت انت، پرچا کہ آ بلوچ انت۔ وہدے کہ اے درچ بندات بیت، بازیں مردمے شہید کنگ بیت۔ ہما مردم کہ ہست اتاں، شہید بانک کریمہ ءَ ما بچاریں، وتی لوگ ءَ نشتہ، آئی لوگ ءِ سرا پاکستانی لشکر مارٹر دور دنت، باز برا آئی ءِ گرگ ءِ کوشست کنگ بیت، آئی بیگواہ کنگ ءِ کوشست کنگ بیت۔ گڑا اے جاورانی تہا بلوچ ءِ ذمہ داریں ہما کہ گل ہست انت، آرگنائزیشن ہست انت، بی ایس او آزاد ءِ جند ءِ سروکاں ہمے شور کت کہ باید بانک کریمہ ڈنا در بئیت۔ و اے وڑا بازیں مردم چہ ایشی چہ پیسرتر بی این ایم ءِ سنگت و بازیں بی ایس او ءِ نودربر، پرچا ہمایاں کہ توپک بڈا بیتا، آ سنگر گپتگ و نشتگاں۔ بلے لہتے مردمانی کار ہمیش انت کہ ہما توپک ءِ توار ءَ، اے توپک کہ بلوچ سرمچاراں بڈا انت، اے پہ ناشرکاری ءَ بڈا نہ انت۔ ایشی ءِ توار سیاسی توار انت۔ اے توپک وتی بلوچ سرڈگار ءِ پہریزگ ءِ گپ ءَ جنت۔ ہما کہ بلوچ ءِ جیڑہ انت، آ دنیا ءِ یک سیاسی جیڑہ ءِ۔ ایشی ءَ یک زبانے لوٹیت۔ یک انچیں توارے لوٹیت کہ اے توار کہ توپک ءِ توار ءَ ایشی ءَ مانا بکنت، ایشی ءَ بگیشینیت کہ اے توپک پرچا توار کنگ ءَ انت۔ اے ردا بلوچ ہما آجوئی دوستیں پر ایمنیں سیاسی گل است انت، اشانی ہمے ذمہ واری ات کہ آ اے توار ءَ دنیا ءِ کنڈ کنڈ ءَ برونت و سر بکننت۔ ہمے ردا اے مراگش جوڑ کنگ بیتگ، اے پروگرام جوڑ کنگ بیتگ کہ ہما مردم کہ پیسرترا زانگ بیتگ انت، آیاں پدریں سیاستے کتا، آ باید وتارا بہ پہریزنت۔ گڑا ہما سنگت، ہما مردم ڈنا دیم دئیگ بیتگ انت، ڈنا شتگ انت۔ چمایانی تہا شہید بانک کریمہ ہم گون بیتگ۔ ڈنا روگ ءِ من اے نہ بیتگ کہ وتی ساہ ءَ بہ رکیننت، وتارا بہ پاریزنت۔ اے و کسے کہ وتی جند ءَ پاریزگ بلوٹیت، آ بلوچ سرڈگار ءَ وتی سرا جال بکنت، پنجابی ءِ دیم ءَ آ نشت کنت۔ ہزاراں مردم نشتگ، ہزاراں مردم جہد ءِ تہا ہمراہ بیتگ، ہمیشانی تہا ہم بازیں مردمے، کسی ءَ وتی توپک چگل داتگ، کسی ءَ گوشتگ کہ منا گوں نی بی این ایم ءِ سیاست ءَ، بی ایس او ءِ سیاست ءَ، بی آر پی ءِ سیاست ءَ کار نیں، آ شتہ نشتگ، سر جال کتگ، لگور بیتگ، نشتگاں، زندگی گوازینگاں۔ و ڈن ءِ زندمانی اے وڑا وش ہم نہ انت کہ ما شما ہمے لیکیں و سرپد بئیں کہ ڈن ءِ زندگی سک باز وش انت، بلکیں چیزے مردم ہمے جیڑنت و ڈن ءَ در کپنت کہ ڈن ءَ وشیں زندگی گوازینگ ءِ یک مستریں چیزے کہ ما گندیں آ ایش انت کہ باز مردمانی ذہن ہمیش انت کہ اودا کار مکن، ترا سرکار زر دنت، یک مزنیں چیزے۔ و دومی بگندے یک انچیں آزادی مئے گمانانی توکا است انت کہ اودا ترا رسیت و ادا نیست انت۔ بلے اے دراہ انچیں گپ آں۔ اود ءَ نہ موسم وشیں، بازیں ڈیہانی اے گیشتر روکپتی ڈیہہ است انت۔ آہا، اے موسم کہ بلوچستان ءِ درائیں موسم است انت، بلوچستان ءَ سال ءَ سارتی بی، گرمی بی، بہار کئیت انت۔ و یک رنگ پہ رنگی موسمے تو گندے، تو رنگ پہ رنگی ندارگ گندے۔ اے ندارگ اودا نیستاں۔ اودا چاگرد ہم، تو کہ روئے تو درآمدانی وڑا باید زندگی بکنے، کار بکنے پہ وتا۔ وش نہ ایں، بلے زرمبشت ءِ لوٹ ہمے بیتگاں، جہد ءِ لوٹ ہمے بیتگاں کہ ہما مردم کہ زندگاں، آ باید ڈنا در بکپاں، وتی جہد ءَ دیما ببراں۔ پرچا کہ اے زندگی داں تو ہست ئے تو جہد کت کن ئے۔ تو وہدے کہ زندگ نہ مان ئے تو وتی جہد ءَ دیما برت نہ کن ئے۔ انچوش کہ ڈاکٹر نسیم باز جوانیں گپے جن، بلوچ، بی این ایم ءِ راہشونے۔ ڈاکٹر نسیم گوشی، زندگ بہ بئے، پہ جہد ءَ زندگ بہ بئے۔ دیمونی ہست انت، ترا تئی دژمن ترا شوہاز کن، ترا درگیجی، ترا تاوان دیگ لوٹی، بلے تو کوشش بکن کہ تو ہمینچو گیشتر زندگ بئے، تئی دژمن ءَ گیشتر توریت۔ اے سسا ءِ بنیاد ءَ، اے مراگش ءِ بنیاد ءَ ہما سنگتانی پجیگ ءَ شہید بانک کریمہ ہم ڈن ءَ شت و ڈن ءَ آئی ءَ وتی توار چست کت، گپ جت، بلوچ ءِ بزگی ءِ گپ جت، بلوچ ءِ آجوئی کہ پلگ بیتہ، اے باروا گپ جت کہ ما آزادیں ڈیہے بیتگیں، مئے آزادیں سرزمینے بیتہ۔ ما آجوئیں راجے بیتگیں، مارا گپتگ پاکستانی لونڈو ءَ چیردست کتگ۔ نی چیردستی وتی جاہ ءَ، نی مئے سرا زوراکی کنگ بیگ ءَ ایں، مئے چک جنگ بیگ ءَ ایں، مئے مردم گار و بیگواہ کنگ بیگ ءَ ایں۔ او ما شما ہمے دیست کہ پاکستانی زوراکیں ڈیھ، آئی ءَ چدو پیسرتر ہم باز برا انچیں کار کتگ۔ حمل حیدر ءِ سرا ارش کنگ بیت، یک پاکستانی ءَ کارچے جتہ، رندا دزگیر کنگ ہم بیتہ مردم۔ بازیں انچیں پیسرتر ءَ بازیں مئے گورا درور ہستاں کہ بازیں مردم نشانگ کنگ و کشگ بیتگاں و دنیا ءِ بازیں کہ ناشریں ریاست ہستنت، مہترہند ہستنت، آیاں اے وڑیں کار پیسرتر ءَ کتہ۔ بلوچ ءِ لیڈرشپ ءَ، بلوچ ءِ ہما کہ راہشونے کہ ڈن ءَ نشتہ، ہر جاہے کہ دنیا ءِ کنڈی ءَ نشتہ، آ کہ وتی جہد ءَ بندوک انت، آ پاکستان ءِ بگیری ءَ پمشکا کنت کہ پاکستان، ما چہ پاکستان ءِ خلاف، پاکستان ءِ خلاف نہ، ما وتی حق ءَ گپ جنیں، پاکستان ہمے سرپد بیت کہ شما پاکستان ءِ خلاف ءَ، پاکستانی ہمے سرپد بیاں، پاکستانی فوج ہمے سرپد بیت۔ بلوچ حق ءَ کہ کسے کہ گپ ءَ جنت، اے پاکستان ءِ خلاف ءَ رو اے گپ۔ اے بنیاد ءَ ہمے گوشگ بی کہ اے پاکستان ءِ خلاف آں۔ کسے بلوچستان ءِ منوک ءُ پاکستان ءِ نہ منوک انت۔ پرچا کہ آ بلوچ و پاکستان ءَ، پاکستان بلوچ و بلوچستان ءَ وتی دشمن سرپد بیت۔ بلوچ سرزمین دوست بی، شی سرزمین منی بہ بی، بلے پہ بلوچی کی دوست نہ بیت، نہ گوشی کہ بلوچے بہ بی، اے بنیاد ءَ نہ۔ اے سیادی کہ اڈ بیت، اے سیادی جوان نہ ایں، اے سیادی متوازن نہ ایں۔ نی اے گپانی جنگا کسے کجا ہم بجنت، آ دژمن ءِ نشانگیں و بازیں مردم شما دیستگ کہ روکپتی بلوچستان ءَ نشانگ کنگ و شہید کنگ بیت، سک باز مردم اوگانستان ءَ باز مئے لیڈرشپ، مئے سنگت، مئے مردم زرمبشت ءِ ہمراہ آ شہید کنگ بیتگ انت۔ دنیا ءِ کنڈ پاناتاں دگہ جاگہاں ہم چوشیں درور ہستیں، ما پیشہ اشکتگ کہ کرد باز مردم بیتگاں کہ ڈنا شہید کنگ بیتگاں، جنگ بیتگاں۔ ہمے وڑا بانک کریمہ ءِ ہما کہ بلوچ دژمن ایں، آئی بانک کریمہ شہید کتگ۔ بانک کریمہ ءِ کردار ہمے وڑا درشان کت کہ بلوچ جہد ءِ پڑا آئی وتی یک سروگانی کرد و کارستے بیتگ۔ ما بانک کریمہ ءَ اے وڑا زانیں کہ آئی ءِ جدوجہد ءِ تہا آیگ ءَ مئے جنین آدماں یک سکینے رستگ۔ چدو پیسرتر جنیناں بلوچ جہد ءِ تہا اے رنگ ءَ بار نہ زرتگ۔ آ زانگ نہ بیتگ انت، آیاں اے وڑیں ہمت نہ بیتگ۔ الما ہر وہدا بلوچ ءِ جنین بلوچ ءِ ہرچ تک و پاناتا آئی ءِ ہمراہ بیتگ و چاگرد ءِ بہر بیتگ، سروگانی ہم کتگی۔ بانڑی یک مزنیں درورے ہستیں بلوچ گوستانک ءِ تہا کہ آئی ءَ جنگانی تہا ہم بار زرتگ و چوشیں بازیں راہشونے کارست مارا چہ جنینانی تہا دست کپیت بلوچ گوستانک ءِ تہا کہ آیاں وتی یک مزنیں کردے وتی چاگرد ءِ گہتری ءَ پیلو کتگ، سیاست ءِ تہا ہم پیلو کتگ ہما زمانگ ءَ۔ بلے نوکیں زمانگ ءَ چیز بازیں وڑی ءَ جتا بیتگ انت۔ بلوچ ءِ ہما بنکی دود ءُ ربیدگ بیتگ انت، آیاں آ پاکستانی کہ یک پروپیگنڈہ یے بیتا، پاکستانی کہ یک کوشستے بیتا، انگریز ءِ کہ یک پندلے بیتا، ہمایانی بنیاد ءَ آ چیز چہ تو پچ گرگ بیتگ انت۔ پندل ہر وہدا ہمے دروشم ءَ بیت کہ تو پندل ءَ پجا نیارے۔ پندل ساچوکیں مردم تئی ہمراہی ءَ جزیت۔ پندل ساچوکیں مردم تئی وڑیں گپ جنت، بلے یک جاگہے کئیت ترا بوریت ءُ دوبارہ کنت۔ آ ترا تاوان دئیگا تئی انچیں لہتے کرد ءُ کار کنت، تو بندات ءَ ہمے سرپد بئے کہ اے پہ منی سیت ءَ بئیگا انت، بلے آسر ءَ پہ تو تاوان بئینت، اے پندلے۔ آ دگہ چیزاں کہ سرظاہری بئینت، آیاں کس پندل نہ گوشی۔ دژمن ترا جنگا انت، سرظاہر ءَ جنگا انت، مردماں بیگواہ کنگا انت، اے پندل نہ۔ پندل ہمے چیراندری یک کارے بیت۔ اے پندل ءِ دیم ءَ دارگ ءَ کہ مئے چاگرد ءِ تہا ہمے پندل اتکا، بازیں چیزے مئے مٹ بیتا۔ جنینانی بارہ ءَ مئے سسا ءُ سما مٹ بیتگ کہ جنین لوگ ءَ بنندی، بلوچیں جنین آدم چوشیں انت کہ لوگ ءَ نشتا، کس آئی ءَ مگندی، نہ ماہ بگندی، نہ روچ بگندی۔ بازیں انچیں گپ ءُ رپ بیتگاں، انچیں بتل جوڑ بیتا۔ اے درا رند ءَ وہدے کہ تئی چاگرد پندلانی آماچ بیتا، اے درا رندے بیتگاں۔ گڑا ما ہمے دیتگ کہ بلوچ جنین آدم سیاست ءِ پڑا، وانگ ءِ پڑا، ادا ترا کم گندگ بیتا۔ ہمے میان ءَ بانک کریمہ دیما اتک گوں وتی راہشونیں کردا۔ بانک کریمہ یک سیاسی کارکنے بیتا، سیاسی راہشونے بیتا، پجیگا ساچشتکاریں مردمے بیتا۔ آئی ءِ تہا ساچشتی بودشت کہ بیتا، ہمے ساچشتی بودشت ءَ آئی ءَ را، آئی ءَ چیزاں یک نوکیں رنگی ءَ وتی رنگ ءَ چارگ ءِ آئی ءِ بودشت بیتا، چیزاں وتی نگاہ ءَ بچاریت۔ بازیں انچیں مردم بیانت، آ توری مردین بہ بیانت یا جنین بہ بیانت، اے پیر نیستیں، بلے آیانی وتی جند ءِ یک سنچے نہ بی۔ آ باز شر کار ہم کننت، آ دیما ہم اوشتنت، بلے آ ہر وہدا چہ دگہ نیمگا سکین زیرنت، چہ دگراں جست کننت یا دگرانی گپانی سرا ہما رنگیں ہیال ءُ لیکہ دیما برنت۔ بلے بانک کریمہ ءِ تہا یکے سنچے بیتا، ساچشتی سنچے بیتا۔ آ چیزاں سرپد بیتا ءُ نی آئی ءَ کتگاں۔ گیگان آئی ءَ نہ گپتا۔ ءُ آئی ءَ کہ ہمے ساچشتکاریں مردمانی تہا وتی لہتے آیانی شری است انت، آیانی آ کہ چیزاں پیش دارنت، ترا آپ چیزانی تہا ہم یک براداری یے گندگ کئیت۔ نی پمیشکا بانک کریمہ ءِ گپ ءُ ترانانی تہا براداری، بانک کریمہ ءِ پچ ءُ پوشاکانی تہا براداری، بانک کریمہ ءِ کرد ءُ کارانی تہا براداری، ترا ہرچ نیمگ ءَ گندگ کئیت۔ بلے اے درائیں چیزانی تہا باز یک اے مردمانی تہا کہ واکداری کئیت، آ گڑا کس ملیک بینت، کسی گپ ءَ گوش نہ دارنت، کسی گوما شور نہ کننت۔ بلے بانک کریمہ ءِ تہا یک شری ہمے بیتگ کہ آئی ءَ مدام گوں وتی ہمراہاں شور کتگاں، گوں ہمراہاں ہمشور بیتا، ہمراہاں جست کتگی ءُ نہ تیوکا ہمراہاں، بلکیں بلوچ چاگرد ءَ یک مزنیں کچی ءَ آئی ءَ گوں مردماں یک سکیں نزیکی سیادی یے بیتا۔ باز برا یک روچے من چیزے کہ دیستگا کہ یکے گوشی کہ نی ہر کس ہمے گوشی کہ من بانک کریمہ ءِ نزیکیں مردم بیتگاں۔ ءُ اے راستیں گپے، بانک کریمہ ءَ گوں کسی ءَ کہ گپ جتا، آئی ءَ ہمے سما کتگ کہ بانک کریمہ گوں ما سک باز نزیکیں ءُ آئی ءَ گوں آئی ءَ ہمینچو مہر ءُ دوستی بیتگ۔ چہ بانک کریمہ ءِ زبہری ءَ ما چہ گوستانک ءِ یک دری ءَ زبہر بیتگیں۔ بانک کریمہ داں بلوچ ہست انت، بانک کریمہ ءِ کرد ءُ کار بلوچ ءِ راہشونی کننت۔ بلوچستان آجو بات، بلوچ وشحال بات۔ زرمبش۔